هلا والله guys. طبعا شفت الفيديو اللي سويته، اكيد يمكن ما ادري. okay، طبعا سويت الفالنتاين و sorry، اصلا كنت شلون تو قاعدة من النوم، يعني كنت انتظر تحديث اليوم بس، ففرحانة وتوي ما ادري يعني اضافة. ها والله ايه، نسيت اشياء اوريكم اياها. طبعا اللي مال جوائز لقيت هيجي هاي، وضافوا قبعات جديدة. okay، يعني احس بروح. انا انتبهت بالقناة انه هسه مشاهدة بدل مشاهدة. وين قسم القبعات؟ هذا من القبعات. شوفوا، لا جوك انت، لا هاي هسه صني من القبعات اتوقع. okay، بس bye. لا لا، شنو بس bye؟ كذا يعني انتبهت على كواد وهيك. اصلا ما انتبهت، يعني هسه انتبهت. يلا bye.